السلام علیکم میرے یوٹیوب دے فیملی ممبر، کیا حال ہیں؟ ٹھیک ہے تساں سارے؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا میرے سنگتی، اڄ میں حاضر تھیاں تہاݙے کول ہک نسخہ گھن کے۔ نسخہ اے ہے گرم پاݨی پیوݨ دے بارے۔ تساں سارے دوستاں بھراواں ذرا توجہ نال سݨنا ہے تے اینڈ تک ویڈیو ݙیکھݨی ہے۔ جیڑھا ویڈیو آدھی چھوڑ ویسی، او سمجھو رہ ڳیا۔ دوستو، ویڈیو ہے گرم پاݨی دے بارے تے ٻہوں ہی فائدہ مند ہے تے مزے دی ویڈیو بݨی ہوئی ہے۔ اچھا سنگتی، میرے بھرا، ݙسݨا اے چاہنداں جو گرم پاݨی پیوݨ دے کتنے ہی فائدے ہن۔ ٹھیک ہے، جیڑھے جیڑھے تساں نویں آوے میرے چینل دے اتے، او تساں سارے میکوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو، تاکہ مزید تہاݙے سنگتیاں کوں اے ویڈیو پہنچے، انہاں کوں فائدہ پاݨی دا ݙسا ونڄ سڳے۔ اچھا سنگتی، جیڑھا ہے گرم پاݨی، گرم پاݨی جیڑھا ہے پیوݨ دا، بھا تے کوں چاڑھو، ابالو ایکوں، ٹھڈا تھی ونڄے، نیم گرم پاݨی او تساں پیو، اوندا فائدہ اے، اول نمبر تے تہاݙیاں جیڑھیاں ساہ آلیاں نالیاں ہن، او خون صفا کریندی ہے، او تہاݙے کوں ساہ گھنݨ دا جیڑھا مسئلہ ہوندا ہے، او ختم تھی ویندا ہے۔ ݙوجھا فائدہ اے ہے جو سنگت جنہاں کوں بلغم وغیرہ ہوندی ہے، او ریشہ وغیرہ او صاف تھی ویندا ہے۔ ٹھیک ہے سنگت۔ اچھا سنگت، گرم پاݨی پیوݨ دا ساریاں توں وݙا فائدہ ہے کہ جیڑھا پیٹ ودھ ویندا ہے، او گرم پاݨی جیڑھا کوئی جتنا زیادہ استعمال کر سڳدے کرو۔ میں تاں ایویں آکھساں بھئی عموماً ہر ٹائم جس ٹائم پاݨی پیوݨ توں طلب ہووے، گرم پاݨی وی پیتا ونڄے۔ تاں اوندے وچ اے ہے کہ تہاݙے پیٹ دی چربی گھٹ تھی ویسی، موٹاپا ختم تھی ویسی۔ تے اے نہیں بھئی کوئی صدیاں سال وچ ختم تھی ویسی، کوئی مہینے وچ رزلٹ آوݨے شروع تھی ونڄن تہاݙے۔ لیکن ٹرائی ضرور کرنا، ہک ہفتہ ٹرائی کرو، تہاکوں رزلٹ مل ویسی۔ جے کوئی دمے دا مریض ہے، اوندے واسطے گرم پاݨی ٻہوں فائدہ مند ہے۔ تے ٻیا ایندا فائدہ سنگت، میرا دوستو بھراوو، ایندا ٻیا فائدہ ہے جو تساں گرم پاݨی پیسو، ایندے تہاݙا جیڑھا دل دا کم کریندے دل، او تہاݙا صحیح پمپ کرݨا شروع کر ݙیسی۔ تہاݙیاں ساہ دیاں نالیاں صاف تھی ویسن، تہاݙا دل ہی صحیح کم کریسی، تہاکوں ساہ دی تکلیف او ہی نہ تھیسی اوندے نال۔ گرم پاݨی پیوݨ نال او ہی تہاݙا صحیح رہ ویسی، او ہی تہاکوں بہترین علاج ہے۔ سنگت، ایندا سارا توں وݙا جیڑھا زیادہ فائدہ ہے جو اڄ کل دی مسئلہ ہی کافی سارا بݨدا پئے۔ گرم پاݨی، نیم گرم پاݨی پیسو، اوندے نال تہاݙا ہاضمہ بہترین رہندا ہے۔ ہاضمہ تہاݙا ٹھیک رہسی، معدہ تہاݙا ٹھیک رہسی اوندے نال۔ معدے کوں کوئی فائدہ پہنچدا ہے گرم پاݨی نال۔ اوندا ٻیا جیڑھا فائدہ ہے گرم پاݨی دا، اوندے نال، گرم پاݨی نال قبض نہیں تھیندی۔ میں کافی سرچ کیتا ہے، سرچ کرݨ توں بعد ہی تہاکوں ݙسیندا پیاں ایندے متعلق۔ میں آکھیا چلو میں پڑھی ٻیٹھاں، سارے دوست بھراواں نال شیئر کراں گرم پاݨی دے فائدے۔ تے بقایا جیں مزید ڄاݨنے ہون میرے کول گرم پاݨی دے فائدے یا منگݨا چاہسن بھئی ساکوں ݙسو بھئی کیویں ہے کیویں نہیں، او میں ساری ڈیٹیل وچ تہاکوں ݙس سڳداں۔ سارے جیکوں جیکوں چاہیدے او سارے بندے کمنٹس وچ میرے کول پچھ گھنسو، میں ݙس ݙیساں۔ ٹھیک ہے سنگت، بقایا میرا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اللہ حافظ۔